مان ٿيندم ڇڙن جو وزير. ها ڇورا سڀ منهنجي کاتي ۾. ڀائو راشد چيو آ مون کي چئي اهو کاتو ڏيندم توکي. مون چيو مان به ائين دسي ڇورن کي نه پرڻايو. نڪاح پڙهي بسڪوٽ ورهائي ڇڪ ڪري ڇڏ. طوهر جي ڀتن تي ته پابندي هڻندس ڇو ته طوهر جو ڀت حرام آ. طوهر آهي ڇا رڳو کل لاهڻي رڳو سوئو تکو ڪرڻو. طوهر جا ڀت پوء بغلن جا به ڀت ڪيو. بغل ڪوڙايو نه پوء ڪارڊ ڇپايو. ايندڙ آچر تي وڏيرو جمعو پنهنجا بغل شريف ڪوڙائيندو. اسان جا حيدرآباد ڇوڪرا توربا پوء وري انهن سان پوڙها دانڌلي ڪندا. جهاز ڏيک، جهاز ڏيک، جهاز. مٿي جهاز ڏيکاري هيٺئون جهاز جو پر ڪٽي. تڏهن ته موديء کي مون چيو اسان کان مستي ڇڏ، اسان جي ڇورن جا سوئا صفا تکا ٿي خدا جو قسم آ ائين جنگ لڳي نه انڊيا سان مولانا فضل الرحمان هڪل ڪئي ته اسان 25 ڪروڙ عوام سرن سان ڪفن ٻڌي پنهنجي پاڪ فوج سان گڏجي نعرو اهو هڻنداسين پاڪستان مزو ناهي ڏاڍا پاڪستان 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 نعري تڪبير هڻي دهليء تي جهنڊو هڻي نماز پڙهه. اسان ڪو ڊڄڻ وارا ٿورو ئي آهيون. دعا ڪيو الله اسان جي ملڪ جي حفاظت ڪندي.